Den başlama şefanın heca. Dve videoda spazım zanyari ekibin bava. Anci, ev kesin kurdi haz, ev kesin kurd perver, jiboy vana dubeku mizginiyek jibe. Ez proje eki nu dest pedikim. Vaki hunci dizanın, eve demek ki kine mi dest bi videoyan kirbu, ber ya bi sal eki min ragihand ku ez videoya durust bikim le beri, sedemin jiyane gelik cara destura hendek tiştan nadın mekhabin, her tiştekum hayal dikin, em neşim pek binin, le disa ji mebeser xist u min bi xurti dest bi tomar kirna videoya anji berhev kirna videoya kir. Brasti ji ki tomar kirna videoya tiştekî hesan nîne ji bo kesên ku vî karî dikin ewna baş dizanin gelekî karekî sext û zehmet e le dîsa jî ez her tim dixwazim karê min bi hostayî bêtekirinê ez bi zimanê xwe bi zimanê kurdî bikarim hindek tişta bidim ciwanên kurd bidim bîr û kalên kurd kesin ku internetê de çalakin û temaşey me dikin ez hez dikim azmûna xwe an jî derfetê ku di destê xwe de bikaribim hinekî jî veguhezînim ji boy wan vê carê ez dixwazim li ser navdarên kurd vîdyoya tomar bikim an jî navê bernameya min ji xwe bernameya navdarên kurd e heta nîna gel li kesa li ser jînenîgarî an jî kurtê jiyan an jî biyografiya kurdên navdar gelek kar kirine. Gelek kesa pirtûk derhênane, gelek kesa derbarê wan de nivîsîne, lêkolîn kirine, lê belê ez hez dikim bi vîdyo vî karî bikim. Bêguman dema ku min vîdyo kir, ez ê sûd ji hemî çavkaniya werbigirim. Lê bi rastî heta nî min dest bi karê navdarên kurd yê vîdyoya kirî jî min nedizanî ku ew hinde zehmet e. Berê jî malpera her tişt şu az u keke xeredin am brevet bin malpera her tişt me gelek navdarin kurd anji her tişt de derbare kurdan da am digrin ve malperi u kese ku dikarim bibin endam anji du xazim bibin endam dikarim bibin endam pirsin xo bi pirsin u bersivaji binvisin devra da mahalda ku hendek tişta berhev bikin le au proje ki ditir bu vegave as hazdikim rengi video hendeki tişta pek binim, ser navdarim kurd, berheva pek binim, veki video biyografi yazdı karım bina bakım. Le dema ku midest bekir midit be çıkasi sekt u zahmet ajber, veki her tim ez duhazım tişteki taybet pek binim. Tişteki ne ku kesi ne kir be, na, dibe ku hindeki di tirji, jimi baştir pek ani bin hebin, le ez duhazım kare xo bi hostayi bakım. Jber veki dema min xost ez dest bi vi kari bakım, brasti midit ku ne kareki avinde hesane. Ez dixwazim ji bo her navdarekî kurd wêneyekî binexşînim wêneyekî bi illustratorê an ku wêneyekî vektor û kalîta wêna de sînor tunebe dema ez vêya dikim 3 saet 4 saet wextê min diçe lê dîsa jî min proje daniye ber xwe û ez heta nî cîkî jî gihişt me û bi xêr di dema pêş de ez ê bikarim vê proje hêviya min ew e daxwaza min ew e ku ez heta nî dawî bibim û heta temenê me têrê kir em ê di vî warî de jî xizmetê bikin belê dema ku min dest vî karî kir hindek astengî derketin pêş min ya yekem biyografiya kurda tune hem kesên buhûrî kesên nasyar yên demên buhûrî em bêjin yê beriya bi 400-500 salî jî di derbarê wan de nivîs pir zêde tune ne zanyarî gelekî kê min ji ber vê yekê jî ez rastî gelek astengiyê hatim Lê taybetmendiyekî vê bername min wê hebe ez ê ne tenê li ser miriya bername çê bikim. Ji ber ku di destpêkê de jî têgihiştinekî min wiha hebû, ez vî hizirî diparêzim li gorî hizirê min erê miriyên me bi rastî gelek tişt ji me re hiştine bêguman, aliyên erênî, aliyên neyênî. Lê belê ez di vî hizirî de me ku em divê bêhtir nirxê zindiyê xwe bizanibin. Eger em nirxê zindiyê xwe nizanibin, em nirxê miriyê xwe jî nizanin. Ev felsefeyekî min e, hizrekî min e. Ez bi rastî jî ki ji bawerim di 13-14 saliya xwe de me dest pê kiriye ez wiha dihizirim. Divê em nirxê zindiya bizanibin, eger em nirxê wana nizanibin, em ê nikaribin piştî mirin jî nirxê wan bizanibin. Gelek navdarên kurd di nava şerpezeyî perîşaniyê de mirin e. Lê piştî ku mirine êdî hindek kes li ser pişta wa perajê qezaj dikin. Dibin xwedî dem û derfet, navê wa bilind dibe. Ev tiştekî gelekî xirab e.
اگر ام بکار بن نرخ زندگی خو بزن بن امی بکار بن نرخ مری خوشی بزن بن جبر به که من پیشکی دا زندگی راستی لبله او کسین گوچ گری جناو مچوی جی و گلک تشتین هجا لشون خوبه هشتی حتی جیانه که کردواری شون خوبه هشتی که ام جیانه خواه قرزدار وانانه از سروانه جرادو استم لیکولینا دکم نویسا برهف دکم وینه اگر هبن ویدیو اگر هبن دنگ همیا برهف دکم بلا قالیتا وینه این وانا ویدیو وانا دنگ وانا نباش به نیتا من هزرا من اواز وانا برهف بکم و پیشکشی و بکم ام ویدیوی که از آماده دکم لسر نافدارین کرد و تنی هشت دقیقه دوام بکن چما هشت دقیقه جبر راستی که هجار شامل اف پیشنیار جمره کرو بو و تی بکار بیده در حق وی کاری در بیده ری جبر وی اکی تو دکاری کاری که وحا بکی من جی جخوا از پروژا پیش دخم کاری من اوا پروژه این کردواری بهتری خوا من جی ارینی دید و من دست وی کاری کرد پشتی گو من دست بکر ملی نری شش دقیقه گلی که کم بی جبر وی که من خواست از هشت خلکا برنامه دریج بکم بلا هشت خلک بن جبوی هر کسی وکی هف جبوی عبدالله اوجلان جی جبوی مالا مصطفی برزانی جی جبوی هجار شامل جی جبوی هر مرووکی کرد یه نافدار از دخوازم تنی هشت دقیقه برنامه دریج بکم دبکو هنجی دناوی برنامه دریج بگرم راست راست بجم دورا دا کریترین و برنامه و چه بین؟ این برنامه ویل سرکه بیچه کرنه کریترین وینا پیوانین وینا بکردی اگرم بجن پیوانین وینا او کو براستی جی او کسی کو ببه مجارا و برنامه قط نبه برهمه کی خواه هبه دناوه جواکی دا دنگه کی خواه هبه ناوه و بخواه نافداره کسی کی نافدار بی ای باشه نافداری چیه؟ نافدار مروف دکاره با آلیه خواه خراب جی ببه نافدار مروف دکاره به وکی کرد بیشن از گوتنین کردینش برویه که از نکارم و شیرم دماغ و هندک بکانیه ده برینجی ناوه ویجی ناوداریه شبر ویه که هر کسک دکاره ببه ناودار لیبنه امی گرانی بدن آلین ارینی امی گرانی بدن کارین کو براستی کاریگریه خواه لسر جواکه کری لسر کرده کری شبر ویه که کریتر و پیوان اوه او کسی که دناف جواکه ده دنگ ودایی براستی جی که کاریگری آخه گری قنه بی هندک انسان بخواه گری دایی آنجید بین کاریگری آخه ده بره و بری اوه گلکی گرنگه نویسکارک جی نافداره لبله روزنامه وانک جی ده کاری ببی نافدار دبه که پرتوک ننویسی بین اجی روزنامه وانم از نه نافدارم لی از باور دکم دناف کرده ده گلک روزنامه وان هنه نافدارن از چی دخوازم حول بدم تشنا بکم جی بای کرده بگو ما از قالا کاری خوی تکو شریع کردواری ناکم کاریم که براستی کاریگری و تاثیر سر جواکی بکن ام قالا وانا دکن شروان اکجی که جبوی گل خود که لبله او شروان دی کاری که کاریگری به طایبت لسر جواکی بکنینا جبروه اکی دوی مانا جهدو جدا بکن هر کسی که هجای هر کسی که جبوی کرد و کردستان تشتکی بکن او گل اکی هجای لبله ام قالا نافداریم خود کن جبر که لگوری هزرامن براستی جی نافدار او لکاریا جواکی نه سورتا جواکی نه پارزریا جواکی نه جبر او چاندامه هلدگرن سرشان خواه و ودگو هزینن پیش روشی او همین نرخین ما رادگرن سرشان خواه و در باسی پیش روشی دکن جبر وی که جی نرخ نافدارا گلکی ها دوی ام سر وی بنگیه بکار بن نافدارن خوش رو بکن بگو من گل کسی که از برنامه سروانا درست بکن پیک بینم دبک اون حز نکن لی پیوان نه او هنده کس هج سروکه کی دکن هنده کس هج سروکه کی ناکن هنده کس هج سیاست مداره کی دکن هنده جی حز جی ناکن نویسکار جی ها به همان شوی گل کس هج نویسکاره کی ناکن حتی دکارن دی جوینا گل گوتن خراب جی بیشن لی ده شروین ویدیو خدا از این دستورا وی که ندم جبر هن اگر لسر نافداره که کرد شروه که بکن بکن اگر هزره که و نیرینه که و هبه در ببرن لجر ویدیو ده بنویسن لی دجون و حقارت از دستورا وینا تجاری نادم
از بخوشی بگلک میوانیم خوره بگلک نویسکاران را بگلک روشنبیران را سیاستوان را نخودن همان هزریم لی اوه نایواته ایگو از نرخیوانان نزانبم آنجی از وانا بچوک ببینم آنجی از وانا به نرخ ببینم تشتکی وها دمده چینا بش برکو هر کسک نرخی گلی کرده به چپ خواه راست خواه به اولدار خواه به شورشگر خواه به پیشمرگه خواه به کومونیست خواه به پاشورو پیشورو خواه به شوان و گاوان خواه به جن و گچ و خورت و کالی خواه هر کسک نرخا گلی کرده دوی چرچوه ده دوی نرخیوانا بزانبن حقارت و دجون و بچو خستن و دشته وها تجاره دستورا برا نکارم بدم از تنه زانیاری دادم ایدی شروع کرن ایدی وای لسر همه نافداره کرد حتی مکاری از ای برنامه درست بکم زانیاری ده در باری جیان آواده بدم حتی جمعته سفازم طیبت نزیگ بدم زانیاریان که هند زانن لیبل زانیاری که مقن نزانن جی از ای حز بکم بانا برهه بکم اوش بای و در ببرم هم دالی دیتر ده جی ماتریال مدیای آنجی وکو بلگین جیان آوانا کورت جیان آوانا وینه وای کبن ویدیو وای کبن تشتین و هاش زیج بوی و برهه بکم و دوان ویدیوی دا پشکشی و بکم از باورم وید تشتکی باش و خوش جی در بکوی من چند خلق آماده کردن جوه هفته روزا پنجشنبه پیدا از دست بوشاندنی بکم لگوری برنامه من از وحد ازرم هر هفته روزا پنجشنبه در مجمر 16 اوروپا 17 آمده از خلق اکی بوشینم وکی من گوتی هر ویدیو 8 دقیقه بدومی دبیکو 9 دقیقه بدومی نه هفت دقیقه جی بدومه اش بر وی که او پر گرین نینه لی بله حتی نیش متی زید هشت دقیقه دا بمیم دا هنجی بزانه بین هنجی پر زیده بین تنگ نبین دل تنگ نبین و بکار بین تماشا بکن و تشتکی جی ور بگرن کسیم بخوازم بمرا ببین آریکار بلا کرم کن ورن امپیک و بکن کسیم بخوازم بخوینن جبر از کرتجیانا وان نفدارا آماده دکم بلگین وانا هر تشتی وانا آماده دکم ویدیو وانا آماده دکم دنگ و موزیک وانا آماده دکم خوندن ایجی از دکم بگو من چند لگل چند برادرین دیتر و خوشکن دیتر هم آخفینه وانا جوی بخوینن کسیم بخوازم بخوینن به ویرنگی بشتاری برنامه ببن دکارن آریکاری همه بکن هم وک آریکاری هم جی بلا گهدارین ما تماشوانیم و ایدی ببینن دنگ ندیتر جی ببیزن کس ندیتر جی ببینش بر وی اکی از دوی آلی ده آریکاری جی جوه دخوازم آریکاری دوام که از دخوازم جی نافدارین کرد هن جی دنا بینا دنا خواه قط بچوک نبینن خون شو و مای نبینن کرد جیانا خواه آماده بکن براستی ایدی وکی بجن نقرک نه زمان بمون نما اوه 15 سال هیا از ده سر وی مجاری را دوستم نویسکاری کرده روشن بیری کرده وقتی که چالکی اک چید بی تشتک چید بی از بیجم نویسکار تو کی او بخوشی نکاره بر سوا خواه بده اوه تشتکی گله که خرابش بر وی اکی جی تکادکم رجا دکم ده درباری وده بلا کرده جیانه و همه اگر و هر بستک نویسی بی اگر و پرتوک اک در هینا بی اگر براستی جی که و رادیو که وکری بی و مال پرک درست کریه و خدان کوباره کینا هون خدان تلویزیون کینا آنجی هون مروه کی ناسیارن در ناف جواکا کرده ده بلا کرده جیانه و هبه تا خسارا وینا تونه یا اون کی نه کور آنجی کچا که نه اون کی داری حت ندنه و چی کریه و چی نکریه بر همین و چی نه کرده جیانه و چی ها آس ناوی خوندنی های تونه یا اگر نبی و بچرنگی افقاسی خواه پیش خستیه و که من از جی گوندی یکم جبر وی یکی دوی ام دوی واری ده جی بمون خدان چافکانی جیدر دخنم بکارمون برنامه خوشی باش درست بکن اوه دو هفته چه بویه لسر مالا مصطفی برزانی و عبدالله اوجلان از دی انترنت دل چاکانی یادگارم تشته که پر سیره لسر وان هر دم رو واجی به هزار پرتوک هات ننویسین هر گوتنه عبدالله اوجلان بونه پرتوک وکی و گوتنه وینا بونه پرتوک لبله یک بیوگرافیه که وینا یک روپل 800 پیف کرد جیانوی در دستی من تونه نجبر که از شنوه مامه مخابن همو به ترکی نه همو به ترکی نه چافکانیه که وها به کردی من ندید دبه که لسر جیانوی نه پرتوکاتو بنا نویسین لی بهتری خواه پسنن سلوغانن وکی تشتکی زانستی
لسر جيانا وينا وكورينيك هبه لكورينيك هبه ما بخوان نديت هبه جيد انترنت ده تنة دماد انترنت ده تنة بجي تسودا خود بطيبت أبيك ولسر مالا مصطفى برزاني جيب همان شوي مخابن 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 چافكانيه ولسر مالا مصطفى برزاني هي بتركي نجبر كوروجناموانيه تركاج وكردا بيهتر نويسي Evet tişte ki seyre min de Facebook'a da jindivisi bu ev tişte. Lene teni evana leser her navdara ki kurt keşeye ki vaha haya az rasti veya tem berheme vahane pırtuki vahane le ev tünnene. Kesik vahane asna ki leser Diego Rivera, leser Ferida undikarın dünya çavkani bibinin. Diego Rivera buha نگار کشک بود لسر دیوارا دنخشاند ولی ده هر وینه گو درست کرده وینه آنجی نگار فریداجی دنخوی وینه خود بجیده کرد سدم وینه حس کرد نوی بود 25 سال پیر زوجی ما حس جیده کرد به عشقه که مزن حس جیده کرد جبر ویه کجی دنخ هر وینه ده وینه فریدا دنخشاند دناف هر نگاری ده. اما جیانوی طایبت هم دزانن. هم جیانوی طایبت دزانن. به وینا چی جیایا؟ چی کی داری؟ چی کریا؟ مالبات اوی چاوا بیا؟ جی کی جا به نمای هاتیا؟ لی ایما چاوایا ده پرتوک هنه لی ده پرتوک ده قاشو بیوگرافیاوی دنویسه فلانکس جی الازیزه فلان سال دست به پرتوکا کریا چار پرتوکی ویانا. افقاس مخابن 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 اول سال دریج اثر بیوگرافیا نافدارن کرد کار دکم لی وکی ویدیو م تازه دست بیکریه مگه کی دریج کر ل م ببورن م نخواست از افقاس سریو بیشینم لی پیوستیم باریکاریا و هیا او کسیم خو نافدار بینن بلا دربار خود نویسا بنویسن اگر خو نافدار نبینن جی از جوان نافدار نبینم او این دینه که شیام نه جبر کو و چه کاری کو دکن حمی به فیروی دیچه وکی سوران دو بیجم به فیروی دیچه به آوید دیچه والا دیچه جبر به یکی جی نرخ خواه بزانه بین جبر که هون نرخ که کردان ها نرخ گله کردن چندین به هیویتی یک دلیوا دا چه بو بیجی وحانی نه هر برهمک هر کارک جبو کرده حتی بکرم پیروزا او کرد جی که نرخ وینا دی ده نزیک داد به دور داد به وی بزانه بین او برسواویا جی بدن از هیویا آلیکاری آما و جبیر نکن در کانال امنی یوتیوب ده هر روز پیشنبه در مجمر چارده اروپا و بازده شازده اروپا ببورن شازده اروپا و حفده آمده از هر پیشنب خلقه که جبوی و بوشینم پشتی من خلق وشاند او وینه اکو می درست کری از دیاری بدم کسین خدانه وی خلقه کسین بری بجی از دکارم شبوی ناس و دوستی وینا بیشیم جبر کو اف وینا و بقالیت بن وکی گوز دستا درست میکنم هر وینا یک سه چهار ساعت وقت میدوخه و دکارم به آستا مزنده آنجی پیوان مزنده چاپ بکن گله کی سپاس شبوی تماشا کر هینا گله کی ویدیوی من جور به جور بین لسر یوتیوب به طیبت از چن ویدیوی باش شبوی تومار بکم پیشکش بکم جبر کو اف کارین یوتیوب جی کاری کی بالکش از حز دکم گو جوان کرد جی بهتر پیرم جور ببن Demek ki hoş varın, hazım her bir şeyi dinavatın düşsün.